Çok saygıdeğer Uygur TV izleyicileri, efendim biz Kırgızistan'da, Çin sınırında Doğu Türkistanlı Uygur kardeşlerimize, ihtiyacı olan diğer kardeşlerimize ve onları da ihmal etmemek şartıyla buralara sizin vermiş olduğunuz yardımların geldiğini gördük. Bizler de şahit olduk. Doğu Türkistan İnformasyon Merkezi olarak ve diğer sivil toplum kuruluşlarının yapmış oldukları yardımları Doğu Türkistan İnformasyon Merkezi organizesiyle yapılan bu yardımları biz buraya getirdik. Buraya getirince tabii kimlerle bu işi yapabileceğimiz konusunda ön çalışmalar yaptık. İşte kurbanlıklarımız alındı, koyunlar alındı, büyükbaş hayvanlar alındı. Daha sonra biz acaba kimlerle bu işi yapabiliriz diye araştırma yapmıştık. Ve orada sağ olsunlar, işte bize yardımcı olmak üzere buradaki Kırgızistan'daki Uygur Türklerinin İttifak Teşkilatı'nın Sayın Başkanı Artık Hacıyev başkanımızla bir araya geldik kendisiyle. Zaten onu sizlerle beraber paylaşmıştık. Orada işte bir organize söz konusuydu. Programladık. Nerelere gidilecek? Nerelere kaç tane paket verilecek? Kurbanlık nasıl dağıtılacak? Ya da maddi ihtiyacı olanlara gücümüzün yettiği kadarıyla nasıl yardım edeceğiz diye. Böyle bir yardımda sağ olsunlar bize ön ayak oldular. Allah razı olsun. Aynı zamanda burada Erkin Asya Radyosu'nun işte muhabiri Azat Kasım Beyefendi ve eski başkan buradaki Dilmurat Beyefendi ile onlarla da bir araya gelindi. Onların işte buradaki yiğit başlarıyla beraber işte konuşmaların neticesinde Sayın Başkan'ın haberi oluyor. O da tabii ki yapabilirsiniz. Söz konusu buradaki Uygurlar, önemli olan Uygurlara yardım edilmesi. Bu bir haktır, bu bir yardımdır, Allah rızası içindir. Bunun için elbette ki yardım edelim, elbette ki bu konuda yardımcı olalım diye zaten kendilerine de bu konuda olur ifadesi kullanıldı. Ve daha sonra biz kendisi ve sekreterinin de yardımıyla, sekreteri bize Türkçe yardım etti. Allah razı olsun kendilerinden, herkesten, burada bize yardımcı olan herkesten. Ve biz işte Arefe günü son çalışmalarımızı yaptık. Ondan sonra işte kurbanlarımızı kestik. 490 tane Allah'a şükür işte kurbanlık paketlerimizi hazırladık ve beraberce başladık. Siz neler söylemek istersiniz? ئەسسالامۇ ئەلەيكۇم. بىرىنچىدىن، مەن قىرغىزىستان ئۇيغۇر ئىتتىپاق جەمئىيىتىنىڭ نامىدىن مۇشۇ قۇربانلىقنى قىرغىزىستاندا ياشاۋاتقان ئۇيغۇرلار ئۈچۈن مەشەگە يەتكۈزۈپ، مۇشۇ قولىدا يوق، قۇربانلىق قىلمىغان، ناچار ياشايدىغان ئۇيغۇرلىرىمىزغا شۇ قۇربانلىقنى يەتكۈزۈپ بەرگىنىڭلارغا چوڭ تەشەككۈر بىلدۈرىمەن. بىرىنچىدىن، گېرمانىيەدىن ئابدۇجېلىل قاراقاش ئەپەندىمگە، بۇ يەردە مۇشۇ پۈتۈن ھەممە ئىشلارنى قىلىپ، مۇشۇ قويلارنى سويۇپ، مۇشۇلارنى يەتكۈزۈپ، بىزنى چاقىرىپ، ئورگانىزاتسىيە قىلغان رەجەپ ئاتۇشقا چوڭ رەھمىتىمنى بىلدۈرىمەن. ئاللا سىلەردىن رازى بولسۇن. بىز خۇرسەن بولدۇق. ھەممىسى دۇئالارنى قىلىپ كەتتى. بۈگۈنكى كۈندە مۇشۇ ياردەمنى ئالغان پۈتۈن ئۇيغۇر جامائەت مىڭدىن مىڭ رازى بولۇپ، ئۆزىنىڭ رەھمىتىنى بىلدۈردى سىلەرگە. مەن قىرغىزىستان ئۇيغۇر ئىتتىپاق جەمئىيىتىنىڭ نامىدىن يەنە بىر دەپ قوياي، سىلەرگە چوڭ رەھمىتىمنى بىلدۈرىمەن. تەشەككۈر سىلەرگە. رەھمەت. Allah sizlerden razı olsun. Buyurun. بىز بۇرۇن خەۋەر كەلگەندە، يىگىت بېشىلار مۇشۇ گېرمانىيەدىن ياردەم كەلدى دېگەندە، ماڭا مۇشۇ يىگىت بېشىلار خەۋەر قىلغاندا، مەن يىگىت بېشىلار ئەمدى بۇ ساۋاب ئىش، بۇرۇن مەن بىلمىگەن قەيەردىن كەلگەن بۇ ياردەم، چوڭ ساۋاب ئىش، پۈتۈن يازغان يىگىت بېشىلار ئاشۇ مەھەللە-مەھەللە مۇشۇ كېرەك ئادەملەرنى توپلاپ، يېزىپ، ياردەم قىلىڭلار دەپ بۇ يەردە دېگەنتۇق. ئاندىن كېيىن بىر خەۋىرىم بويىچە ئەركىن ئازىيانى ئارقىلىق خەۋەر تەگدى. بۇ يەردە مۇشۇ ئازات قاسىم، دىلمۇرات ئاكباروف، مىرزاھېكىم، مىرزا ھاجىم ئىمام مەسچىتى شۇ ئارقىلىق ئىشلار بويۇتۇپتۇ. ئاللاغا شۈكۈر، بىر كۈن قالغاندا 23-چىسلا رەجەپ ئاتۇش بىزنى چاقىرىپ، تېلېفون چالىپ، ئەشەدە ئۇچراشتۇق. ئەشەدە ئۇچراشقاندىن كېيىن رەجەپ ئاتۇش مۇشۇ ئىتتىپاقنىڭ جەمئىيىتىگە، ئىتتىپاقنىڭ نامىغا دەپ، بىزگە 190 پاكېت 4 كىلوگرامدىن، 4 كىلودىن دەپ، بۇ يەردە ياردەم قۇربانلىقنى سىلەرگە مۇناسىۋەتلىك 190 پاكېت 4 كىلودىن بىز سىلەرگە تەييارلاپ قويدۇق دېگەندە، بىز ھەرىكەت قىلىپ، ھەممە كېرەك يەرلەرگە سپىساكلارنى، يەنە ئاشۇ يىگىتبېشىلارنى چاقىرىپ، سپىساكلارنى تۈزۈپ، تىزىملارنى قىلىپ، تىزىملارنى بىز شۇ پاكېتنى 24-قۇربان ھېيت كۈنى بىز تارقاتتۇق. بىرىنچىدىن، بىز پۈتۈن بىشكېكتە ياشاۋاتقان ئۇيغۇرلىرىمىز، ئىككىنچىدىن، بىز مۇشۇ يەنە بىشكېكتە يېنىدا يېزا-يېزىلاردا ياشاۋاتقان چوڭ-چوڭ يېزىلار بار. ئۇ يەردە قايبىر يەرلەردە 4000، قايبىرلەردە 7000 ئۇيغۇرلىرىمىز بار. ئەشەلەرگە بىز تارقاتتۇق. ھەممە يەرگە بارغان يېرىمىزدە خەلقىمىز رازى بولۇپ، دۇئالارنى قىلىپ كەتتى. ھەممىسى ياخشى، سىلەرگە رەھمىتىنى بىلدۈرۈۋاتىدۇ. بىز رەجەپ ئاتۇش بىلەن مۇشۇ كۆپ يېزىلارغا 3-4 كۈن، 4 كۈن، 4 كۈن، 5، 5 كۈن، ھە، 5 كۈن. 5 كۈن، شۇ كۈنىگە سائەت 7دە، 8دە چىقىمىز. كەچتە سائەت 11، 12لەردە، گاي ۋاقلاردا سائەت يارىم كېچىدە 3گىچە قويمۇ سويدۇق. شۇ ئىشلار بولدى. رەجەپ ئاتۇشقا چوڭ رەھمەت. بىز تەشەككۈر. ئاللا رازى بولسۇن. نىيىتىڭىز توغرا ئادەمكەن. يەڭگىل پۇتىڭىزكەن. شۇنىڭ ئۈچۈن مۇشۇ رەجەپ ئاتۇش بىلەن پۈتۈن جامائەتلەرنى بېرىپ، جامائەتلەر بىلەن ئۇچرىشىپ، جامائەتلەرنىڭ پىكىرلىرىنى بىلىپ، رەجەپ ئاتۇش ئۆزى شۇلار بىلەن گەپ قىلىشىپ، سۆزلىشىپ، شۇ ھېسسىياتقا بېرىلىپ، كۆڭلىمىز بۇزۇلدى، كۆپ ياخشى ئىشلار بولدى. ھەممىسىگە قاتنىشىپ، رەجەپ ئاتۇشقا چوڭ رەھمەت. مەشەدە شۇ ئىشلار بولۇپ، مانا بۈگۈنكى كۈندە بىز مۇشۇ مەشەدە ئولتۇرۇۋاتىمىز. بۇ ئىش، چوڭ مەھەللە بار، كىچىك مەھەللىلەر بار، ھەممە يەرلەرگە باردۇق. ھېچ يەردە قالدۇرمىدۇق. ئەمدى بىز پەقەت مۇشۇ ئوش، جالالئاباد، ئۆزگەن تەرەپلەردە، ئەمدى خەۋىرىڭلار بولسا، قىرغىزىستاندا 60 مىڭ ئۇيغۇر دەپ، ئوفىتسىيالنى 60 مىڭ ئۇيغۇر دەپ بىلىنىدۇ. ئەمدى بىز قىرغىزىستاندا مۇشۇ قىرغىن، كەچۈرۈپ قويسا، 38-يىلى ستالىن رېپرېسسىيە ۋاقتىدا كۆپ بىزنىڭ ئۇيغۇرلىرىمىز، ئۇيغۇرلار قولغا چۈشۈرۈپ، تۈرمىلەرگە سالغاندا، ئاتقاندا، كۆپ ئۇيغۇرلىرىمىز ئۆزبەك، قىرغىزىستاندا شۇ ئوش، جالالئاباد تەرەپلەردە ئۆزبەك دەپ يېزىلىپ، قايبىرلەردە قىرغىز، قازاق دەپ ئۇرۇق-تۇغقان مىللەتلەرگە يېزىلىپ كەتكەن. شۇنىڭ ئۈچۈن ئۇيغۇرلارنىڭ سانى 300 مىڭدىن ئاز بولغان. ئەمما بۈگۈنكى كۈندە قىرغىزىستانىمىز مۇستەقىللىق ئېلىپ، قىرغىزىستانىمىز مۇستەقىللىق بولۇپ، قىرغىز ھۆكۈمىتى ئۇيغۇر مىللەتكە باشقا كۆز قارىشى بىلەن قاراپ، بۈگۈن مۇشۇ ئۇيغۇرلار خالىسا ئۆز تارىخىي مىللەتكە ئۆتسۇن دەپ بىر، بىز قايرىلغاندىن كېيىن ھۆكۈمەت قوللىدى. شۇنىڭ ئۈچۈن بۈگۈن بىزنىڭ قىرغىزىستانىمىزدا يوق دېگەندە 300 مىڭ ئۇيغۇرىمىز بار. يوق دېگەندە، ئەمدى مۇشۇنى بىز ھازىر مۇشۇ ياردەم كەلدى. مۇشۇ مۇنداق ئاز ۋاقىت بۇ چاپسان بولۇپ كەتكەن ئۈچۈن بىز كۆپ مۇشۇ ئوش، جالالئاباد ئوبلاست تەرەپلەرنى مۇنداق ئۇلارغا تارقىتالمىدۇق. ئەمدى مەن ئويلايمەن، ئۇلارمۇ خەۋەردار بولدى. مەن كەچۈرۈم سورىدىم. İnşallah gelecek sene de oradan başlarız. İnşallah gelecek sene de oradan başlarız. خۇدايىم بۇيرۇسا، ئاللا بۇيرۇسا، نەسىپ بولسا، شۇنداق يەنە يىلدىن باشلايمىز. مەن دەيدىغىنىم، قىرغىزىستاندا بىر ئىتتىپاق بار. قىرغىزىستاندا ھۆكۈمەت تونۇغان، خەلق سايلىغان ئاللانىڭ قۇدرىتى بىلەن مەن رەئىس بولۇپ سايلىنىپ قاپتىمەن. ئاللا تائالا پېشانەمگە رەئىسلىكنى يېزىپ قويۇپتىكەن. بۇ يەردە بۇ ئىتتىپاق، بۇ جامائەتنىڭ بىر ئورگىنى، بىر ئۆزىچە كىچىككىنە بىر ھۆكۈمەت. ئەمدى بۇ ئىتتىپاق جەمئىيىتى، مۇشۇ ئىتتىپاق نېمە دېسەڭلار، مۇشۇ خەلقنىڭ، مىللەتنىڭ پروبلېمىلىرىنى يېچىپ، ھۆكۈمەتكە يەتكۈزۈپ، ھۆكۈمەتنى خەلققە يەتكۈزۈپ، مانداق قىلىدىغان بىر ئورگان، بىر. ئىككىنچى، بۇ ئىتتىپاق ئۆزىمىزنىڭ مىللىتىمىزنى، تىل، ئۆرپ-ئادەت، مەدەنىيەتنى ساقلاپ قالىدىغان بىر ئورگان. ئۈچىنچىسى، بۇ ئىتتىپاق قىرغىزىستاندا ياشاۋاتقان پۈتۈن خەلقلەر، مىللەتلەرنى دوستلۇقنى كۈچەيتىدىغان بىر ئورگان. ئىتتىپاق بۇ قىرغىزىستانىمىزنىڭ تىنچلىقىنى، ئۆملۈكنى، بىرلىكنى ساقلاپ قالىدىغان بىر ئورگان. شۇنىڭ ئۈچۈن بۇ ئىتتىپاقنى ھەم ھۆكۈمەت تونۇيدۇ، بىر ئىتتىپاقنى تونۇيدۇ، ھەم باشقا يەردە، دۇنيادا ئىتتىپاقنى تونۇيدۇ. قىرغىزىستانىمىزدا ئۇيغۇر خەلقى، ئۇيغۇر جامائەت ئۆملۈكتە، بىرلىكتە ياشىسا، ماشۇنداق بىر ئىشلار ئىتتىپاق ئارقىلىق بولۇپ، ئىتتىپاقنىڭ باش قىلىپ بولسا، بۇنىڭ نەتىجىسىمۇ ياخشى بولىدۇ، بىر. ئىككىنچىسى، خەلقنىمۇ بۆلمەستىن ئۆملەيدىغانغىمۇ بىر چوڭ بىر ئىش بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن مەن دەپ قويغىنىم، بىز مۇشۇ قىرغىزىستان ئۇيغۇر ئىتتىپاقى جەمئىيىتى بۈگۈنكى كۈندە ئۆپچۆرەمدە مېنىڭ خەلقىم بار، يېنىمدا مەسلىھەت قىلىدىغان ئاقساقاللىرىم بار، يىگىت بېشىلار بار، ئاياللار كومىتېتلار بار، ياشلار كومىتېتلار بار، بۇ يەردە سپورت كومىتېت بار، مائارىپ كومىتېتلار بار. بۇ ھۆكۈمەت بولغاندىن كېيىن بىز مۇشۇ 300 مىڭ ئۇيغۇرىمىزنىڭ قىرغىزىستاندا قىلىدىغان ئىشىمىزنىڭ بۇ ئورگان. شۇنىڭ ئۈچۈن، رەجەپ ئاتىش، سىز بىلەن شۇنداق چىرايلىق مۇشۇ 5-6 كۈن ئاكا-ئۇكىدەك بولۇپ قالدۇق. ئاللا رازى بولسۇن. سىزدىن دە. ئابدۇلئەزىز قاراقاش ئەپەندىم، سىزگە چوڭ رەھمەت. ئاللا سىزدىن رازى بولسۇن. مۇشۇلارنىڭ ھەممىسىنى ئورگانىزاۋات قىلىپ، بىزگە مۇشۇنداق رەجەپ ئاتىشنى ئەۋەتكەن ئۈچۈن چوڭ رەھمەت. ئاللا تائالا سىلەرگە ئۆمرۈڭلارنى ئۇزاق قىلسۇن. بىز مۇشۇ قىرغىزىستاندا ياشاۋاتقان ئۇيغۇرلار بىر بولساق، ئۆم بولساق، بىزنىڭ كۈچىمىزدە خېلى-خېلى ئىشلار كېلىدۇ. مانا ھازىر شۇنداق خۇشاللىقتا رەجەپ ئاتىش دېدى ماڭا، ئابدۇجېلىل قاراقاش ئەپەندىم، قىرغىزىستاندا بىر مەكتەپ مۇنداق نىيەت بار قۇرۇشقا دەپ دېدى. بۇ مەن ئۈچۈن چوڭ بىر خۇرسەنلىك ئىش. نېمە ئۈچۈن؟ نېمىشقا دېسىڭىز، قىرغىزىستاندا ياشاۋاتقان ئۇيغۇرلار ئۆزىنىڭ تىلىنى ساقلاپ قېلىشى كېرەك، تارىخىنى ساقلاپ قېلىشى كېرەك. كۈلتۈرىنى. ھە، كۈلتۈر، مەدەنىيەت، ئۆرپ-ئادەت. ئەمدى بۇ مەكتەپ بولمىسا، بۇ مەكتەپ دېگەن ياشلىرىمىز، بۇ ئۇيغۇر مىللەتنىڭ كېلەچىكى. بۇ بىر ئۆينىڭ فۇندامېنت، فۇندامېنت، تۈركچە فۇندامېنت، بېتون، فۇندامېنت، ھە. بۇ فۇندامېنت كۈچلۈك بولسا، ئۆي كۈچلۈك بولىدۇ. ئىنشاللا، تەبىئىي. شۇنىڭ ئۈچۈن بۇ يېڭىلىق، بۇ سىلەرنىڭ نىيىتىڭلارغا ئاللا رازى بولسۇن، چوڭ رەھمەت. ئىنشاللا. بىز بۈگۈن يەنە مانا مۇشۇ مۇناسىۋەت بىلەن پايدىلىنىپ، رەجەپ ئاتۇش، مەن دەيدىغىنىم، قىرغىزىستاندا ھازىر مانا قازاقىستاندا ئۇيغۇر تىياتىرىمىز بار، ئۇيغۇر مەكتەپلەر، 67 مەكتەپ بار قازاقىستاندا. ماشائاللا، چوك گۈزەل. ھە، 17 تازا ئۇيغۇرچە. قالغىنى ئۇيغۇر قازاق، ئۇيغۇر ئورۇستا. بىزدە قىرغىزىستانىمىزدا بىر مەكتەپ يوق. بىر. بىزدە بىر مەدەنىيەت مەركىزى يوق قۇرۇلغان. مەسىلەن، بىزنىڭ كۆزگە كۆرۈنگەن، ئاكىن كۆردىڭىز، يۇلتۇز ئانسامبىللىرىمىز، ئۇستىلارنى ئوينىدى. شۇ بالىلىرىمىزنى ئاشۇنى ساقلاپ قالىدىغان، ئاشۇ مەدەنىيىتىمىزنى ساقلاپ قالىدىغان، بىزنىڭ مۇشۇ 12 مۇقام دەپ بىر ئاكىن كۆردىڭىز. ھارىكا. شۇنداق بىر ئاكىلىرىمىز بار. شۇلارنى ساقلاپ، شۇلارغا بىر ئورۇنلارنى قىلىپ بېرىپ، ئاشۇلارنى ياشلارغا تاپشۇرۇپ بېرىدىغان بىر جاي كېرەك، بۇ مەدەنىيەت بىر مەركىزى كېرەك بولۇۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىزنىڭ بىر نىيىتىمىز، ئاللا بۇيرۇسا نەسىپ بولۇپ قالسا، ئاشۇنداق بىر مەدەنىيەت مەركىزى بىر يەردە بولۇپ قالسىدى دەپ ئويلاۋاتىمىز. شۇنى كۆپ نىيەت قىلىمىز. قىرغىزىستان ھۆكۈمىتى بۈگۈنكى كۈندە ئاز سان مىللەتلەرگە ئۆزىنىڭ تىلىنى، ئۆرپ-ئادىتىنى ساقلاپ قالىدىغان شەرتلەرنى تۈزۈپ بەردى، ساقلاپ قېلىڭلار دەپ. گەپ ئۆزىمىزدە. بىزنىڭ ئۇخلىماستىن ئىشلەپ ھەرىكەت قىلىشىمىز كېرەك. بالا يىغلىمىسا، ئانا ئەمچەك بەرمەيدۇ دەيدۇ. ئۇ ھۆكۈمەت قىلىڭلار دەپ رۇخسەت قىلىپ، شەرت تۈزۈپ بەرگەندىن كېيىن بىز قىلمىساق، بىزگە ھېچكىم باشقا قىلىپ بەرمەيدۇ. شۇنىڭ ئۈچۈن خۇدايىم بۇيرۇسا، بىزمۇ ھەرىكەت قىلىۋاتىمىز. ئەمدى ئاز-تولا مۇشۇ مۇناسىۋەت بىلەن پايدىلىنىپ، بۇ ئىتتىپاق مۇشۇ يىللاردىن بېرى، مانا مەن 4 يىل تۇردۇم، 2011-يىلى سايلانغانتىم. ئەمدى ھازىر 2014-يىلى بىر ئاۋاز بىلەن ئىككىنچى سروكقا يەنە رەئىسلىككە قالدىم. مەن بىر ئىككى ئېغىز گەپىرىپ بەرسەم، ئىتتىپاق نېمە بۇ؟ ئىتتىپاق بۈگۈنكى كۈندە چوڭ ئىشلارنى قىلىۋاتىدۇ. شۇ ئاسسامبلېيە بۈگۈنكى كۈندە، بۇ ئاسسامبلېيەنىڭ ئىچىدە ھەممە مىللەتلەرنىڭ ئىدارىسى بار. ئۇنىڭ ئۈستىدە بىر رەئىسىمىز تۇرىدۇ، قىرغىزىستان ھۆكۈمىتىنىڭ قىلغان. بۇ بىزنىڭكى، قانداق دېسە بولىدۇ، مىللەتلەر، ئاز سان مىللەتلەرنىڭ قۇرۇلغان ئىدارىلىرىدا بىر ھۆكۈمەت نېمە بار، بۇ رەئىس بىزنىڭكى. ئاكۈن، سىز تونۇشتىڭىز. تونۇشتۇق، ئەۋەت. سىز بىلەن باردۇق، ئەۋەت. سۆزلەشتىڭىز. ئەۋەت. شۇنىڭ ئىچىدە ئۇيغۇر مىللەتنىڭكىمۇ ئىتتىپاق جەمئىيىتى دەپ، ئەۋەت. ئەشەدە ھۆكۈمەتتىن تەستىقلىگەن. ئەۋەت. بۇ ھەر بىر ئاز سان مىللەتلەرنىڭ ئاشۇ ئىدارىسىنى ھۆكۈمەت تونۇيدۇ. ھۆكۈمەت تەستىق نېمىدىن ئۆتتى. شۇنىڭ ئىچىدە بىز ئۇيغۇرلار ئىتتىپاق جەمئىيىتى. ئەمدى بۈگۈنكى كۈندە بىز قىرغىزىستان ئۇيغۇر ئىتتىپاق جەمئىيىتى 2012-يىلى دەپ قوياي، مانا، ئەڭ قىرغىزىستاننىڭ جىلدىن دىياسپوراسى دېگەن بىر چوڭ ھۆكۈمەتنىڭ نېمىسىنى ئالدۇق. بۇ ئەڭ مىختى مىللەت، قىرغىزىستاندا ياشاۋاتقان ئەڭ ياخشى مىختى مىللەت دېگەن، مانا، 2012-يىلى ئىتتىپاق ئالدۇق. ئىتتىپاق ئالدۇق. تەبرىك ئېدىيورۇز. مانا دىپلوم ئالدۇق. ئاللا رازى بولسۇن، ئىشقىلىپ ھۆكۈمەت بىزنى قىلىۋاتقان ئىشلىرىمىزغا باھا بېرىپ، ئەڭ قىرغىزىستاندا ياشاۋاتقان كۈچلۈك، مىختى مىللەت دەپ بىز نام بېرىلدى. ئاللاغا شۈكۈر. بىز شۇنداق، بىز خۇرسەنمىز. 2014-يىلى ئاللانىڭ قۇدرىتى بىلەن مەن ئەڭ كۈچلۈك رەئىس دەپ مەن ئالدىم. بۇ ئىشلار بولدى. ئەمدى بىز كۈندىن كۈنگە ئىشلار كۆپ. بۇ ھېلىقى بىز ئەمدى قىلىۋاتقان ئىشلار. ئەمدى مەن كۆزگە كۆرۈنگەن چوڭ بىر ئىشلارنى ئېيتىپ قويسام، بىز 2012-يىلى بۇرۇن قىرغىزىستان ئىتتىپاق جەمئىيىتى مۇشۇ، قانداق دېسەك بولىدۇ، مۇشۇ بىشكەك تەۋەسىدىكى مەشەدىكى يىگىت بېشىلار بىلەن ئىشلەپ، ئاشۇ ئىشىمىزنى شۇنداق يۈرگۈزۈپ يۈرۈۋەرگەن. ئەنكىن 2012-يىلى بىز ئىتتىپاق جەمئىيىتى ئوش ئوبلاست، جالالئاباد ئوبلاست بېرىپ، ئەشەدە ئوش ئوبلاستتا بىر بەش يەردە، جالالئاباد ئوبلاست بىر بەش يەردە ئىتتىپاق ۋەكىللىرىنى ئەشەگە قويۇپ، ئېچىپ، ھۆكۈمەتنىڭ تەستىقىدىن ئۆتۈپ، ئەشەدە يىگىت بېشى، ئاياللار كومىتېت، ئاقساقاللار ھەممىسىنى قۇرۇپ، ئىشقا يۈرگۈزۈپ، ھەر بىر ئوفىسقا بىردىن كومپيۇتېر، بىردىن ئاندا 12 مۇقام دەپ سۈرەتلەرنى بېرىپ، كىتابلارنى بېرىپ، ئەشەدە ئاشۇ ئۇيغۇر ۋەكىللىرىنى قويۇپ كەلدۇق. بۈگۈنكى كۈندە ئەشەدە بىزنىڭ تۇغقانلىرىمىز، تىلى ئۆزبەكچە كېتىپتۇ، قانداق قىلىمىز، تارىخ ئىشلار شۇ بولدى، 38-يىللاردا بولغان ئىشلار. بۈگۈنكى كۈندە بۇلار بىز ئۇيغۇر ئىكەنمىز دەپ، ئۇيغۇر مىللەت دەپ، بىز راست 12-يىلى بىز ۋەتىنىمىز قىرغىزىستان دەپ ئالمۇتىدىن چوڭ بىر ياخشى ئانسامبىلنى ئېلىپ، بىز ئاشۇ ئوش، جالالئابادلارغا بېرىپ كونسېرتنى بەردۇق. ساپ ئۇيغۇر، ياخشى بىر كۆزگە كۆرۈنگەن بىر ئانسامبىل بار، ئۇستىل ناخشىلارنى ئېلىپ. ئەشەدىكى مۇشۇ قەشقەر قىشلاق، ئوش ئوبلاست، ئۆزگەن، جالالئاباد، باشقا يەرلەرگە باردۇق. خەلقىمىز ئۇ يەرگە بارغان ئەمدى بىر ئاز-تولا بىر ئادەملەر، سەنئەتكارلار بارغان. نو، مانداق بىر چوڭ بىر بېرىپ، چوڭ بىر كونسېرتنى كۆرسىتىش ھېچقايسى بىر 50-60 يىل بولماپتىكەن. ئەشەدىكىلەر ئولتۇرۇپ كۆز ياش قىلىپ، بىزمۇ ئۇيغۇر ئىكەنمىز، بىزنىڭكى ماشۇنداق سەنئەت مەدەنىيىتىمىز چوڭقۇر ئىكەن دەپ تونۇپ، كۆز ياش قىلىپ، كۆڭلى بۇزۇلۇپ، بىر ئىككىنچىسى، ئەشەدىكى ياشاۋاتقان بىزنىڭ قىرغىز تۇغقانلىرىمىز، ئەشەدە باشقا مىللەتلەر، مانا ئۇيغۇرنىڭ مەدەنىيىتى، مانا ئۇيغۇرنىڭ تارىخى دەپ، بىزگە بۈگۈنكى كۈندە مۇشۇ تونۇتقان ئۈچۈن كۆز قارىشى باشقا بولۇپ، ئۇيغۇر خەلقىنىڭ ھۆرمىتى يەنە بىر دەرىجە كۆتۈرۈلۈپ، مىللەتلەر ئارا دوستلۇقمۇ كۈچەيدىغان بولدى. بۇ چوڭ ئىش بولدى. ئەمدى بىز بۇ ئىشلارنى ئۇ يەردە 3-4 كۈن بولدۇق. چوڭ ئىشلارنى ئۆتكەزدۇق. دۈگىلەك ئۈستەللەرنى ئۆتكەزدۇق. مۇشۇ دوستلۇقنى كۈچەيتىدىغان ئىشلارنى قىلدۇق. ھۆكۈمەت ئادەملىرى، ھەممىسى قاتناشتى. دېپۇتاتلار قاتناشتى، مەجلىسنىڭكى، ھۆكۈمەت ئادەملەر ھەممىسى قاتناشتى. شۇنداق چىرايلىق، شۇنداق ياخشى ئۆتۈپ، مەن ئەمدى سىزگە دىسكنى بېرىمەن. سىز ئاپىرىپ كۆرسىتەسىز. Tabii ki. بولامدۇ؟ Teşekkür ederim. Tabii ki, tabii ki. ئەمدى بۇ ھېلىقى ستراتېگىچېسكىي بىر چوڭ ئىشلار دەپ قويايلۇق. مەن كىچىك ئىشلارنى قىلمايمەن. بىز ھەر ئايدا ئىككى، ئۈچ پائالىيەتنى ئۆتكۈزۈپ تۇرىمىز. مانا بىز تارىختا يەنە 2014-يىلى بىز قىرغىزىستان ئۇيغۇرلىرى 25 يىل، جەمئىيىتىمىز، ئىتتىپاق جەمئىيىتىمىز 25 يىللىققا تولدى. 25 يىللىقىمىزنى ئۆتكۈزدۇق. ئۆتكۈزگەندە شۇ 25 يىللىققا قارىتا بىز كىتاب چىقاردۇق. مانا، ئۇيغۇر، قىرغىزىستان ئۇيغۇرلىرى دەپ. بۇ كىتاب ئۈچ تىلدا، ئورۇس، ئۇيغۇر، ئىنگلىش تىلىدە. بۇنى سىزگە، ئابدۇجېلىل قاراقاش ئەپەندى، سىز رەجەپ ئاتىشقا بىردىن بەردىم. ئەمدى ئاپارغاندا كۆرەسىلەر قانداق چىقتى. قانداقمۇ بولسىمۇ، بۇ بىرىنچى بىزنىڭ كىتابىمىز قىرغىزىستاندا چىقىۋاتقان. بۇ كىتابتا ئاشۇ 17-يىل باشلاپ، 38-يىل رېپرېسسىيە، سوقۇشلارنى كۆرسەتتۇق. ئارخىۋلاردىن ئاز-ماز ماتېرىياللارنى ئالدۇق. بۈگۈنكى كۈندە قىرغىزىستاندا قانداق ئۇيغۇرلىرىمىز بار؟ قىرغىزىستان گۈللەشكە قانداق ھەسسىمىزنى قوشۇۋاتىمىز دەپ، بىز مۇشۇ كىتابنى چىقاردۇق. بۇ كىتاب ھازىر پۈتۈن دۇنيالارغا ئەۋېتىۋاتىمىز، ياۋروپا، ئامېرىكىلارغا. بىزنىڭ ئۇيغۇرلىرىمىزنى، مۇشۇ قىرغىزىستاندا ياشاۋاتقان بۈگۈنكى ئۇيغۇرلىرىمىز كۆرسۇن دەپ ھەممە يەرگە تارقاتتۇق. ئىككىنچىسى، بىز 2014-يىلى چوڭ كونفېرېنسىيە ئۆتكۈزدۇق. كونفېرېنسىيەگە بىز، 11 دۆلەتتىن ۋەكىللەر كەلدى، ئالىملار كەلدى. ئۇ يەردە ئامېرىكا، فرانسىيەمۇ كەلدى، يۇئارمۇ كەلدى، گېرمانىيەمۇ كەلدى، تۈركىيەمۇ كەلدى، ئاشۇنداق بىر 11 دۆلەت كەلدى. چوڭ بىر كونفېرېنسىيە ئۆتتى. ئۇ ئۇيغۇر، قىرغىزىستان ئۇيغۇر پروبلېمىلىرىنى ئالىملارنىڭ سەھنىگە قويۇپ، ئىشقىلىپ، ئەشەدە ئالىملار شۇنى ئۆگەندى. بۇ چوڭ ئىش بولدى قىرغىزىستان ئۈچۈن. نېمىشقا دېسەڭلار، بۇ كونفېرېنسىيە بىرىنچى قېتىم بولدى. بۇ بىرىنچى قېتىم دۇنياغا ئۇيغۇر پروبلېما، قىرغىزىستاندا ياشاۋاتقان ئۇيغۇر پروبلېمىلارنى سەھنىگە سالدۇق. بۇ مەن ئۈچۈن، رەئىس ئۈچۈن، مېنىڭ خەلقىم ئۈچۈن، مۇشۇ جامائەت ئۈچۈن بىر چوڭ، چوڭ بىر خۇشاللىق ئىشلار بولۇپ كەتتى. ئۇ يەردە قاتناشقان بىزنىڭ ھۆكۈمەتنىڭ ئادەملىرى، ئادمىنىستراتسىيە پرېزىدېنتنىڭ يېتەكچىلىرى، ھۆكۈمەتنىڭ ئادەملىرى، ئالىي سوۋېتنىڭ، مەجلىستىكى ئادەملەر، دېپۇتاتلار، ئۇلار قاتناشتى. شۇنداق قىلىپ بىر چوڭ، بىر ياخشى، بىر كۆزگە كۆرۈنىدىغان بىر ئىش بولۇپ كەتتى بۇ. شۇنداق چوڭغا ئايلىنىپ، بۇنى ئەمدى بىز قانداق دېسەك بولىدۇ؟ بۇنىڭ ئەھمىيىتى زور بولدى. ئەمدى قازاقىستاندىن مېھمانلار كەلدى، يېقىن مۇشۇ چېگراداش بىزنىڭكى، ئۆزبېكىستانلاردىن كەلدى. بىز بۇ يەردە ئەمدى قارار چىقاردۇق، ئەمدى ھەر بىر 2 يىلى شۇ كونفېرېنسىيەنى ئۆتكۈزۈش. ئەمدى يېنىمىزدا بۇ يەردە ئاكا مىللەت، مۇشۇ يەردە بىزنىڭ قازاقلار، ئۆزبېكلەر، ھەممە رېسپۇبلىكىلاردا 2 يىلدا بىر ئۆتكۈزىمىز دەپ نىيەت قىلىپ قويدۇق. ئىشقىلىپ، ئاللا تائالا بىزگە شۇ پۇرسەتلەرنى بەرسۇن، مۇشۇ كونفېرېنسىيەنى ئۆتكۈزۈپ، بۇنى ئەمدى يولغا سالىشقا ھەرىكەت قىلدۇق. شۇنىڭ بىلەن بىز بۇ 25 يىللىقنى چوڭ، چىرايلىق قىلىپ ئۆتكەزدۇق. بۇنى ئەمدى سىلەر كاسسېتلارنى كۆرىسىلەر، ئەۋېتىمەن. ئاندىن كېيىن بىز بۈگۈنكى كۈندە بىزدە قىرغىزىستاندا كۆپ چوڭ-چوڭ يىگىت بېشىلار بار. ئەمدى ئۆزۈڭلار بىلىسىلەر، بۇ يىگىت بېشىلار قىش يېزىم بولامدۇ، كېچە كۈندۈز بولامدۇ، ئاشۇ جامائەتنىڭ ئىشىنى قىلىپ، قۇل بولۇپ كېلىۋاتقان. بۇرۇندىن تارتىپ بۇ يىگىت بېشىلار ئىشلەپ كېلىۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز ئىتتىپاق جەمئىيىتى بۇندىن كېيىن ئاشۇ يىگىت بېشىلارنىڭ ئابرۇي ئاۋتورىتېتىنى كۆتۈرۈش ئۈچۈن، ئاشۇ يىگىت بېشىلارنىڭ جامائەتنىڭ ئالدىدا ئۇنىڭ رولىنى كۆتۈرۈش ئۈچۈن بىز يىگىت بېشى كۈنى دەپ بىر بايرام چىقاردۇق دېسەك بولىدۇ. شۇنىڭغا بىز ئاشۇ سۈرەتلەرنى بېرىمەن سىلەرگە. بىز مۇنداق بىر مېدال چىقاردۇق، ئېھسان دېگەن. بۇنى 20 يىل ئوشۇق ئىشلىگەن يىگىت بېشىلارغا بىز مۇشۇ جامائەتنى چاقىرىپ، مانا بىز بىر 5 كۈن ئۆتتى، 6 كۈن ئۆتتى. يىگىت بېشى كۈنلىرى دەپ ئۆتكۈزۈپ، بىر كونسېرتنى بېرىپ، ھۆكۈمەتنىڭ ئادەملىرى كېلىپ، ئاشۇ ياخشى-ياخشى ئىشلىگەن يىگىت بېشىلارغا تۆت-بەش يىگىت بېشىغا بۇ مېدال بېرىلدى. قالغان يىگىت بېشىلارغا بىز ئۇيغۇر بايرىقى زناكنى بەردۇق. باشقا تەشەككۈر خەتلەرنى بەردۇق. چىرايلىق پائالىيەتلەرنى ئۆتكۈزدۇق. بۇ نېمە ئۈچۈن دېسەڭلار، قىرغىزىستاندىكى ئۇيغۇرلار جەمئىيىتى كۈچلىنىش، ئۆملەشتۈرۈشكە بۇ چوڭ قەدەم قوشىدۇ. بۈگۈنكى كۈندە يىگىت بېشىلارغا بىز ياخشى ئىشلەپ كېلىۋاتىدۇ. يىگىت بېشىلار ئىتتىپاقنىڭ ئىچىدە چوڭ رول ئوينايدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز بۇ يىگىت بېشى كۆز قارىشىمىز بۇ ئالاھىدە قارايمىز-دە. ئەمكىن ئەمدى بۇ يىگىت بېشىلار بويىچە بىز ئەمدى مانا مەيدە مائارىپ كومىتېت بار. مائارىپ كومىتېت بويىچە بىز مۇشۇ تۈركىيەگە، باشقا يەرلەرگە ئوقۇشلارغا ئەۋېتىۋاتىمىز. ھازىر مەن بۇرۇن باشلىقىنىم دەپ كەتتىمغۇ، بىزنىڭ بالىلىرىمىزنى ئوقۇتۇش ئەڭ مۇھىم، ئەڭ ئىستراتېگىيەلىك بىرىنچى ئورۇندا تۇرىدۇ. مەدەنىيەت، تىل، ئوقۇش بولسا مۇشۇ ئوقۇش بىرىنچى ئورۇندا تۇرىدۇ. بىز مائارىپ كومىتېتى ئارقىلىق بۈگۈنكى كۈندە كۆپ چەت مەملىكەتكە ئەۋېتىدىغانغا بالىلىرىمىزنى ئوقۇتۇشقا ھەرىكەت كۆرۈۋاتىمىز. ئەڭ مۇھىمى، ئەڭ كۆپ ئەۋېتىدىغان بۇ تۈركىيە. ئاللا تائالا بىزگە مۇشۇ تۈرك تۇغقانلىرىمىزنى بېرىپتىكەن، شۇ تۈرك تۇغقانلىرىمىز بىزگە بىرىنچى قول سۇنۇپ، مۇشۇ بىزگە ياردەمنى كۆرسىتىۋاتىدۇ. بىز يېقىن شۇنداق قاتنىشىپ ئىشلەۋاتىمىز. تۈرك مىللەتكە، تۈركىيەگە چوڭ رەھمەت. بۇ يەردە قىرغىزىستاندا تۈرك ئەلچىخانىغا چوڭ رەھمەت. شۇ ئىشلارنى قىلىۋاتىمىز. بۇ بىز ئەمدى بۇ يەردە قىرغىزىستاندىن بالىلارنى ئوقۇشقا كىرگۈزۈۋاتىمىز. مانا بىر ئاز ۋاقتىدا تۈرك ئەلچىخانىدىن كېلىپ، بىز قىرغىزىستاندا ئوپېراتسىيە كېرەك، دوختۇر كېرەك، ئاغرىقلارنى تۈركىيەگە ئەۋېتىدىغانغا بولدۇق، بىكارغا. ئۇنى مانا تۈرك ئەلچىخانىغا چوڭ رەھمىتىمىزنى بىلدۈرىمىز. ئەشەگە بىز تۈركىيەگە ھەقىقەتەن ئېغىر ئاغرىقلارنى، ئوپېراتسىيە كېرەك دوختۇرلارغا كۆرسىتىش ۋاقتىدا بىز سپىسوكلارنى بېرىپ، ئاشۇنداق ئادەملىرىمىزنى بىز ئەۋېتىۋاتىمىز. رەھمەت، مۇشۇ شۇنداق شارائىت تۈزۈپ بېرىۋاتىسىلەر. بىرىنچىدىن، مەن قىرغىزىستان ئۇيغۇر ئىتتىپاقى جەمئىيىتىنىڭ نامىدىن بۈگۈنكى كۈندە سىلەر قىلىۋاتقان ئىشلىرىڭلارغا چوڭ تەشەككۈرنى بىلدۈرىمەن. ئاللا رازى بولسۇن. ئاللانىڭ يولىدا قىلىۋاتىسىلەر. پۈتۈن خەلق، جامائەت ئۆزىنىڭ رازىچىلىقىنى سىلەرگە بىلدۈرىدۇ. سىلەر 23-چىسلا، مۇشۇ 24-چىسلا قۇربانلىق قىلغان پۈتۈن قۇربانلىقلارنى بىز بىرىنچىدىن تاپشۇرۇپ ئالدۇق. ھېيتىڭلار ھەممە مۇبارەك بولسۇن. ئاللا تائالا مۇشۇ قۇربانلىقلارنى سىلەرگە قوبۇل قىلسۇن. ساۋاب ئىشلارنى قىلىۋاتىسىلەر. پۈتۈن مۇشۇ بۈگۈن مېنى ئاڭلاۋاتقان بىزنىڭ تۇغقانلىرىمىزغا، ھەممىڭلارغا، ھەممە تۈركىي مىللەتلەرگە، ھەممە تۈركىي قەبىلە مىللەتلەرگە چوڭ بايرام بىلەن سىلەرنى تەبرىكلەيمەن. ھەممىمىزنىڭ ئۆيىمىزگە خاتىرجەملىك، تىنچلىق، توقچىلىق كەلسۇن. بىز مۇشۇ 23-چىسلا رەجەپ ئاتىش بىزنى چاقىرىپ، مۇشۇ تىزىملارنى تۈزۈپ بېرىڭلار دەپ سورىغانتى. بىز قاتنىشىپ، بۇندىن بۇرۇن مەن ئاڭلىسام، مۇشۇ دىلمۇرات ئەكبەروف بىلەن مىرزەھەكىم مىرزا ھاجىمغا ئازات قاسىم ئارقىلىق ئىشلار بوپتىكەن. ئەمدى ئۇ يەرگە بىز سپىسوكنى بېرىپ، ئەمدىكىن سىز بىزگە قايرىلغاندىن كېيىن بۇ سپىسوك، بۇ تىزىملارنى تۈزۈپ، بىز مۇشۇ رەجەپ ئاتىش 190 پاكېت گۆش بىلەن بىز مۇشۇ يېزا-يېزىلاردا، شەھەرلەردە ياشاۋاتقان، قولىدا يوق، ناچارراق ياشاۋاتقان ئۇيغۇرلىرىمىزگە، ئائىلىلىرىگە تاپشۇردۇق. بۇ بىز پۈتۈن يىگىت باشلىرىنى چاقىرىپ، ئاياللار كومىتېت، ئاياللار كومىتېت بار بىزدە، ئۇلارنى چاقىردۇق، پۈتۈن ياردەمچىلىرىمىزنى چاقىرىپ، شۇلار ئارقىلىق يېزا-يېزىغا، ھەممە يەرلەرگە تارقاتتۇق. مانا ھەممىسىنىڭ، مانا بىزنىڭ يازغان ئىسىملىرى، كىمگە تارقاتتۇق، ھەممىسى بار. بۇندىن كېيىن بىز مۇشۇ ئۇنى تارقىتىپ بولغاندىن كېيىن بىز رەجەپ ئاتىش بىلەن مۇشۇ بىشكېك تەۋەسىدە چوڭ-چوڭ مەھەللە بار. ئاشۇ بىرەر يۈز كىلومېتىر ئۇ ياققا، 50-60 كىلومېتىر بۇ ياققا يېزىلار بار. بېرىپ، ئەشەدىكى بىزنىڭ ئۇيغۇر تۇغقانلىرىمىز ھەممىسىنى زىيارەت قىلدۇق. رەجەپ ئاتىشلار ئۆزى كۆردى. ئەشەدە جامائەتچىلەر بىلەن، جامائەت بىلەن ئۇچراشتى. كۆپ ياخشى سۆھبەتلەر ئۆتتى. ھېيتلىدۇق. شۇنداق ياخشى ھەممە نەرسىلەر ئۆتتى. شۇنىڭ ئۈچۈن بىز مۇشۇ 6 كۈن بولدى. 6 كۈن بولدى. ئەتىگەن سائەت 8، 9، 7لەردە چىقىپ كەتسەك، كەچتە سائەت 11، 12لەردە رەجەپلەر بىلەن، رەجەپ ئاتىش بىلەن كېلىمىز. بىر قېتىم سائەت 3كىچە، يېرىم كېچىگىچە، ئەتىگەنگىچە قوي سويدۇق. رەھمەت. بۇ نېمىنى بەلگىلەيدۇ؟ بۇ رەجەپ ئاتىشنىڭ نىيىتى توغرا. ئاشۇ ئاللانىڭ يولىدا يۈرگەن، شۇنداق ئوچۇق بالىكەن. سىزگە چوڭ رەھمەت، رەجەپ ئاتىش. شۇنىڭ ئۈچۈن بىز قىرغىزىستاندىكى ئۇيغۇرلار، يەنە بىر دەپ قوياي، قىرغىزىستان ئۇيغۇر ئىتتىپاقى جەمئىيىتى سىلەرگە ھەممىڭلارغا، ئابدۇجېلىل قاراقاش ئەپەندىم، سىزگە بىرىنچى يول، رەجەپ ئاتىش سىزگە، پۈتۈن چەت مەملىكەتتە ياشاۋاتقان بىزنىڭ تۈركىي مىللەتلەر، سىلەرنىڭ ئۆزۈڭلاردا ھەممىڭلارغا چوڭ رەھمىتىمىزنى بىلدۈرىمىز. شۇ ياردىمىڭلار ئاللا قوبۇل قىلسۇن. Allah razı olsun efendim. Çok teşekkür ediyoruz. Efendim, ben aynı zamanda başkanımıza ayrıyeten teşekkür etmek istiyorum. Şu anda gerçekten kendisi rahatsız. Bu rahatsız olmasına rağmen tabii bize yardım ediyor. Yardım etti. İnşallah daha da edecek. Çünkü sizin yardımlarınızı biz ulaştırmak için gücümüzün yettiği kadarıyla her türlü gayreti göstermeye devam ediyoruz. Efendim, sizin yardımlarınız emin ellerde olduğunu en azından sizinle paylaşmak istedik. Kendinize iyi bakın, Allah'a emanet olun. Daha nice bayramlara hep beraber inşallah beraberce ulaşalım. İnşallah insanlığa yardım edebilme gücünü, takatini Allah herkese versin. Dünyanın neresinde olursa olsun, eğer gücümüz yetiyorsa, takatimiz çatıyorsa, gözümüz görüyor, gönlümüz onlara yardım etmeyi istiyorsa Rabbim inşallah bu yardım etmeyi de bizlere nasip etsin. Efendim, biz Doğu Türkistan İnformasyon Merkezi adına, Uygur TV adına buradaydık ve başkanımızı yerinde ziyaret ettik. Efendim, buradan hepinizi sevgi, saygı ve muhabbetle selamlıyorum. Bişkek'ten dünyaya selamlar, insanlığa selamlar, Almanya'daki kardeşlerimize özellikle selamlar. Çünkü gerçekten oradan sizin göndermiş olduğunuz o güzelliklerle biz buraya geldik. Bu arada ben özellikle Sayın Başkanımıza ben çok, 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 çok teşekkür etmek istiyorum. Şunun için teşekkür etmek istiyorum. Buraya gelmemi ve buradaki insanlara, özellikle Uygur kardeşlerimize bu yardım programında görev almamı sağladığı için kendisine teşekkür ediyorum. Allah'a emanet olun. Hoşça kalın.